ݙکھ اݨ کھٹ ہن، کتھ نڳلیندن۔ غم وی جٹ ہن، کتھ نڳلیندن۔ میݙے شعر کوئی امرت کائنی، زہر دے گھٹ ہن، کتھ نڳلیندن۔ میݙے شعر کوئی امرت کائنی، زہر دے گھٹ ہن، کتھ نڳلیندن۔ جو سچائی دا چہرہ، ہک نظم ہے سچائی دا چہرہ، جو توں پڑھ تے سیرت دا ہکو پہلو، توں رکھ ضرورت کوں ابتدا وچ، توں مل تے مسجد مصلیٰ مسند، توں عیب اپݨے کھڑا لکا وچ۔ اساں مدرس توں درس گھن تے اے ݙیکھ پڄ ڳئے ہیں قتل گاہ وچ۔ رہیں توں کہو تے اذان تھیسے، نماز پڑھݨی ہے کربلا وچ۔ رہیں توں کہو تے اذان تھیسے، نماز پڑھݨی ہے کربلا وچ۔ ہے کون مومن، کیڑھا منافق، اے کوڑ تے سچ نتار ݙیسوں۔ اساں تاں مردیں دے وانگ طاہر، مریج ویسوں یا مار ݙیسوں۔ اساں تاں مردیں دے وانگ طاہر، ہے کون مومن، کیڑھا منافق، اے کوڑ تے سچ نتار ݙیسوں۔ اساں تاں مردیں دے وانگ طاہر، مریج ویسوں یا مار ݙیسوں۔ توں ویچ فتوے، سمیٹ ڈالر، ہے مرضی تیݙی ایمان تیݙا۔ توں ویچ فتوے سمیٹ ڈالر، ہے مرضی تیݙی ایمان تیݙا۔ کہیں کوں کوئی نی فرق پمدا، اے سارا تھیسے زیان تیݙا۔ توں ہتھ حقیقت دے روک سڳدیں، ٻہوں غلط اے گمان تیݙا۔ توں ہتھ حقیقت دے روک سڳدیں، ٻہوں غلط اے گمان تیݙا۔ جݙاں وی خلقت شعور پکڑیا، نہ وکسے طاہر سامان تیݙا۔ جݙاں وی خلقت، توں ہتھ حقیقت دے روک سڳدیں، ٻہوں غلط اے گمان تیݙا۔ توں ویچ فتوے سمیٹ ڈالر، ہے مرضی تیݙی ایمان تیݙا۔ کہیں کوں کوئی نی فرق پمدا، ہے سارا تھیسے زیان تیݙا۔ توں ہتھ حقیقت دے روک سڳدیں، ٻہوں غلط اے گمان تیݙا۔ جݙاں وی خلقت شعور پکڑیا، نہ وکسے طاہر سامان تیݙا۔ قلم دا مجرم توں کیا کریسیں، توں تروڑ چوکھے پہاڑ ݙیسیں۔ اوئے تیکوں بھلیکا اے بھل اے تیݙی، سچائی دا چہرہ وڳاڑ ݙیسیں۔